سلام دوستان عزیز، روزی سعید جمعه به همه مبارک باشه. نمیدونم اینجا کجا همی استانبول سور همش نخه پیشکو هم کینوشون هم میبینیم که پیشکو. دوستان عزیز من چی گفتنیم؟ یه بار دیگه روز سعید جمعه به همه مبارک باشه و امروز ما بگیم روزی عادی داریم. درباره کینو بگیم کینو رفته است که جونو بناوا رفته است. ان شاء الله که خوب میشه. شما خداگو باشین. انا بازم نگفتنم اومد که من اینجا میمونم. من میرم رقمای شرکت محیدینه. برام زنگ بزنیم برای گذاشتن گرانیسا. با چی گفتنیم؟ این کادرکای کینو رو میمونم. ببینید که چه بناور گرفته استیم. ان شاء الله کینو 5 سریای شما تماشا کنین و حلاوت ببرین. میریم. بعد مسئله اتاتورک مقصد هم یک پادشاهی بوده که همین ترکیه را هم خیلی بگیم که ساخته و پا راست خیزوندگی هم اتاتورک بوده یا اتاتورکشون به نهایت قوی اراده همین پادشاه مستحکم بوده ایده. همون را ما رفتیم مقصد خونش رفتیم موزهش رو تماشا کردیم. این پیشکش شما میگردونم تماشا کنیم. همه خیلی گو آقا جان هزار آمد کردم که زارا kolay gelsin. دوستان عزیز ما این حال آمدیم اتاتورک مقصد اتاتورک اینا اول به شما بنوار میگیرم موزه اتاتورک تماشا کنیم. سلام علیکم میگی جویا اینا مقصد اینا خریطاش اینا نمیدونم لباساش اینا خودش جشتگیه مقصد اینا تمام خیلی میاییم اینا منطقش اینا صورتاش اینا میدالاش شمشیرتش نه جای خوش های جای خوش این رخت خویم اتاتورک بی اینا همون سالای میدانی کدومی سالای 1900 من ای دندانوشه رحمت دندانوشه دندانوشه من شکرش زیشگیرکش همش جای خوب یا همون سالای این کدومی سال باشه که Kendim. Bu hangi yıl abi? Bu hangi yıl? İşte o dönemki yaşadığı yer. Bana bin. Ya bak yaz tarihi orada. 1937 دو دیانشه او رو خزاز این 1927 اینجاش خیلی رفتیم اینجا موزهش خیلی خیلی موزه اتاتورک bu sevmete camdola Yukarıda da var gel. Yukarıda da var. Maksat ne ki işte xunaş bu da. Bu elbiseyle bir film dizide savaşta Frank şeyde katılıyor. Yine kitap boş. Bunun savaş dönemlerinin resim Çanakkale. وقتی جنگ بدیم به وقت جنگ اشتراک کرده همینا رو هم باشه این کشیدگی این سلطون حرف در اینجا مقصد زور بوده اتاتورک اینجا با من لباساش Tabancası o zamanki o dönemin. Atanın tabancası, el bombası, iyi de yakın. şapka şeklinde diyor. Elbisesi. Yanlar gerçek el elbiseleri. Muzoş. Libası Atatürk خودش بوده گیایی Bu çizmeleri o zamanki. من موزوش همش خودش بوده گیایی Bak kravat, aynı kravat. aynen Ne olacağım yani? Bu da var. Buraya geldin mi hiç? Ne? Kitabmış başı, albummuş başı. Atatürk. bir kitapçı Albummuş. Düz de surat çekiyor. Surat hoş.
تا هایکلوشان Daha yeni gelmiş. Belki de bilmiyorum. Bana önce diyor. Atatürk, İstanbul, Ankara. Mesela خودش قطعی oylaş mı fikrim olunca mesela zanşa. Bak hastanede ya şey oldu. Yaptıkları falan. Onlar reklamı da mesela. Aynı yok. Aynı orijinal yani. Bak elbiseleri orijinal. Şeyi, çamaşır. Atatürk ayakkabı değil mi? Ayakkabısı tabii Atatürk'ün. Ama Atatürk'e bu şey için. Ay oylaş ne? Hemen her şey yapıyor. Ay خودش beden ha? Şapka devri çıkardığında bunu ilk bayan var ya bir tane manevi kızı vardı. Onu alıyor bunu. Ha. Sevgilisinde yani. Yok sevgili değil. Manevi kız alıyor. Kendi kızı. Ne dakika? Manevi یک دختر مقصد یک دختره که با فرزندی قبول میکنه به همین شکر دعوت. Aynı ben nasıl sen benim kızım oldun. Eyvallah teşekkür ederim. Bunlar da günlükleri bak şu lile o zaman bundan çok resmi vardır. Aynı elbiseyle. Bak belki de buralarda vardır da bak. Bak o kız da şu. Bak o şapka bak. Yanındaki bak. Anayı Aha bak şu. suratı kiyozi Şu kız var ya o kız bak. Dختر خان دختر. Bak aynı kız ondan şey yapıyor. Manayı dختر. Evlendiriyor. Bak burada evlendiriyor kızını. O kızı O, işte pardon. şapkayı alıyor. Anayı dختره که شلوار داره من. Evlendiriyor. Bunlar savaş halinden bir işte çekilmiş. Ay خوب. Bu میریم bu میریم. Büyük atak. دوستان عزیز آتاتورک این هیکلش نمیدونم خیلی نباشه دوستان این موزه آتاتورک اینا با همراهی زربانو تماشا کردیم این موزه بهترین روی اینا توضیح من میدم تماشا میکنم. اینا تماشا صورت دیگه